بکن در چشمی گریانی من است، گشت پیدا از جراحت های پنهانی من است. این همه خون و بکن در چشمی گریانی من است، گشت پیدا از جراحت های پنهانی من است. خواستید جانان کی آید بری قتلی دیگره، خواستید جانان مگو کو خواستید جانی من است. خواستید جانان کی آید بری قتلی دیگره، خواستید جانان مگو کو خواستید جانی من است. شوم خاکی رهشین باد گردی من ببر، کین شبان خون خاره بد مست مهمانی من است. از جگر جامی کباب آورزی خونی دیر شراب، که این شبان خون خاری بد مست مهمانی من است. نوبسته از هر حالت زندگی برای ما شنیدن موسیقی ها خیلی خوب است و دوست می‌داریم شنیدنشون رو. علل خصوص آهنگ هایی که آرام هستند و با آنها متن والا همراه شده است. شش مقام که همیشه همین است، پس میتوان گفت که همیشه شنیدنی است. سلام دوستان عزیز، شامتون بخیر باشد. باز هم با نشر تازه برنامه خاطره ها به مهمانی خانوادانتون اومدیم و باز هم قرار است که این شام از موسیقی سنتی تاجیک شش مقام براتون گفته باشیم. مهمانان نوبتی برنامه ما هستند زویا شاه حیدرов، آموزگاری کنسرواتوری ملی تاجیکستان به نام طلبخوجا ستارов، همراه گروه مطربان و همچنین سرود برایمان اجرا کردن سهراب آدیناєв، یکی از شاگردان زویا شاه حیدرов. خوش آمدید همگی به برنامه ما. سلامت باشید. برای شما تشکر زیاد میگیم که همیشه ما را در این برنامه خاطره ها دعوت می نمایید
و ما پیوسته همراه شاگردان پیوسته مشق و تمرین میکنیم که تا این برنامه برآمد نموده باشیم و همیشه این برنامه از ما طلب میکند که باید صورتهای نو و تازه و باید با مشق و تمرین خوب در اینجا برآمد نموده باشیم و این هم با همین وسیله باز هم ما میتوانیم که باز هم هنری خود را صیقل دهیم و هنری شاگردان را صیقل دهیم و چنانه که شما حاضر شاهد بودید آدینه‌زاده سهراب که دانشجوی کالج صنعتی به نام استاد احمد باباخلوف است و با برابری که من در کنسرواتوار فعالیت میکنم امروزها در کالج هم یعنی هم درس تخصصی اختصاص و انسامبل برای جوانان موسیقی 6 مقام و موسیقی ملی خود را آموزنده ایستادم و آدینه‌زاده سهراب یکی از جوانانی یعنی همیشه با استعداد و میخواهد که همچون یک هنرمند خود را معرفی کرده باشد و امروز بسیار تلاش دارد و امروزها باز هم کوشش کرده ایستادیم که همون نازکی های مقام خوانی رو همون ناله و همون نازکی 6 مقام رو به این شاگرد آموزنده باشیم و پیوسته این یک و یک بار شده نمیتواند و آهسته آهسته به همین موسیقی ملی وارد می شود و از ضرب و از ناله ها و از ناله تنبور و یعنی از موسیقی ملی آهسته آهسته یعنی باخبر می شود چون که یگان جوانی یکی میخواد که 6 مقام آموزد یک و یک بار برای آن ما صورت های وزمی داده نمیتوانیم یعنی ترانه های یعنی در پرده های 6 مقام ایجاد شده از داده میتوانیم چون که با برابری خواندن باز هم به موسیقی ملی مهرش زیاد شود و به خود باوری پیدا نماید که من 6 مقام را سراییده میتوانم. معنی و بزرگی 6 مقام هم در آن است که همان ناله ها را درست اجرا کرده و رسانیده توانید. و حالا ما از سهراب شاه خواهش میکنیم که یک سرود دیگر به هرمان تقدیم سازد با همین گونه مضمون والا از موسیقی سنتی تاجیک. سرودی که حالا میسراید دوگاهی سه غزل از قصاب است. این سرود یعنی تعلق به مقام های اسوره است و میخوام که برای مخلصان برنامه های خاطرات پیشنهاد نموده باشه. مرحمت سرود. بیگانه شهری حال من کی شود مفهومی هر بیگانه شهری حال من دیگر جز دوست آگه‌نیست از احوال من دیگر جز دوست آگه‌نیست از احوال من مرغ تصویرم مرا در دل غمی پرواز نیست از من چرا رنجیده ای روزی اول بسته بر موی مصور بال من روزی اول بسته بر موی مصور بال من تا غمی
های جدایی رازیدی تا غمی هجری تو شب های جدایی رازیدی میکند ایثار به ایما زبانی لالی من میکند ایثار به ایما زبانی لالی من زینتظاری مقدمش قسم در راهی طلب از من چرا رنجیده ای من شدم پامال سب رو سب شد پامال من شدم پامال سب رو سب شد پامال ташаккури зиёд. Як иҷрои бисёр ҳам хуб буд ва воқеан ҳар як суруди 6 мақом ба худ таърих ва таълифи алоҳида дорад. Мехостем як каме бо ҷузъиётҳои бештар дар мавриди ин суруд бароямон бигӯед. ин дугоҳи се ки суҳроб сароидан ин яке аз мақомҳои маҳаллӣ ва яъне мақомҳои исфара ҳаст ки дар худи ҳамон минтақа эҷод шудааст ва устодоне ки дар ҳамин шаҳри исфара ба дунё омаданд ва ҳамин мусиқиро давом доданд, яъне ҳамин устодон эҷод намуданд. яъне дар пардаҳои аслан дар исфара ҳамчун мақоми дугоҳи се гуфта эълон мекунанд, лекин пардаи сегоҳ ҳаст. яъне он чизе ки анъанаҳое ки мисол омадааст мо ҳозир инкор карда наметавонем, чунки барои мо устодон яъне дугоҳи се гуфта барои мо омӯзонданд ва лекин аз пардаҳои ҳамин мақом яъне пардаи мақоми сегоҳ ҳаст ва ки чун имрӯз ҳамин мақомҳо яъне бо шумориш дар исфара имрӯзҳо ҳаст, яъне дугоҳи як, дугоҳи ду, дугоҳи се, дугоҳи чор ва дугоҳи панҷ, яъне ҳамчун силсила мо ҳамин асарҳоро ба шогирдон яъне дар алоҳидагӣ ҳам омӯзонда истодем ва агар бисёр рафта аллакай метавонад ҳамин силсиларо ба таври силсила сарояд. яъне ҳар яки онҳо аз якдигар бо зарбу бо ҳамон нолаҳои худ фарқ мекунад ва мисол дар бухорое ки мисол 6 мақом эҷод шуд, сафти чоргоҳ, талқинчаи сафти чоргоҳ, яъне фуруғи сафти чоргоҳ, соқиномаи сафти чоргоҳ, уфар ва мисли ин гуна силсила эҷод шуд. лекин дар водии фарғона умуман дар исфара, дар хуҷанд, дар кони бодом, дар исфарае ки бисёр ҳунармандон дар ҳамон ҷо умру ба сар бурданд, мисли бо шумориш эҷод намуданд, яъне гирияи як, гирияи ду, гирияи се ва худи мактаби мақомхонии исфара аз худи зебопарӣ шурӯъ карда Умар Ҳофиз, Қори Носир, Қори Мирзо ва Мирзо Қурбон Солив ва якчанд ҳунармандоне ҳастанд ки имрӯз дар исфара ҳамин мактаби мақомхониро имрӯз давом дода истоданд
و خود استادان ما هستند که امروز فعالیت کرده ایستادند و همین مکتب ها رو امروز در اسفره ادامه داده ایستادند و ما کوشش نموده ایستادم که همین مکتب مقام خوانی اسفره رو یعنی با برابری که به شاگردان از 6 مقام می آموزانیم پیوسته باز هم کوشش کرده ایستادیم که همین مکتب های محلی را آموزند و چون که ما با همین وسیله باز هم میتوانیم همین اثرها رو یعنی به نسل‌های نورس رسانیم چون که اگر همین اثرها در خود اسفره فقط آموزانده شود فقط مردم اسفره میداند و ما باید پیوسته کوشش کنیم که تمام منطقه باخبر باشند و چون ببینید سرود اکاشریف جوریف که قلب‌بندی می‌سازند در تمام مقیاس کشور میدانند که این مالی یعنی درواز است و خودی همون سرودهای اکاشریف جوریف است و این باید ما پیوسته همین مکتب‌ها رو باید ادامه دهیم. درست و ما بارها گفتیم و این خود عیان است که 6 مقام از استادان یعنی نسل به نسل تا امروز باقی مانده است و میخواستیم از شما همچون استاد پرسان شویم که برای شاگردان برای نوقدمانی که میخواهند 6 مقام سرا باشند بیشتر از همه چی مهم است برای آنکه توانند 6 مقام رو خوب اجرا کرده باشند؟ پیش از آن خواهش عشق داشته باشد به موسیقی ملی و ذوق داشته باشد و در خود مقصد گذاشته باشد که میخواد که در آینده همچون 6 مقام خوان و سرودهای کلاسیکی مثل رایدگی باشد اگر همون شوق و ذوق داشته باشد حتما همون بعضی نازکی ها پیدا می شود چون که بعضی فکر و عقیده ها هست که باید 6 مقام خوان دیاپازون کلام باید داشت برای 6 مقام و هستند هنرمندانی که دیاپازون بسیار بلند دارند که اینها با شمارش است 2-3 نفری آنها که 6 مقام پیش برده نمی شود باید حتما باید بعضی آنها استاد خوب شده می توانند بعضی آنها چنین همون امکانیتی که خود دارند سراییده می توانند و هر یک هنرمند به خود یک ناله دارد به خود یک درد دارد شاید اون سراینده که دیاپازون کلان دارد ممکن شاید به همون شنونده همون اثر رو شنونده نتواند لیکن اون سراینده پیدا می شود که دیاپازون خورد دارد لیکن همون بدلی شنونده همون سرود رو رسانده می تواند پیوسته ما باید آموزانیم مقصد ما برای جوانان آموزاندن است چون که بعضی جوانان آینده گویند آواز تو نمی شود تو به 6 مقام عموما یعنی باید تو 6 مقام نسازی این باید دل جوانان رو باید نشکنیم و برای آنها آن اثرهایی که در پرده های 6 مقام امروز استادان ایجاد نمودند برای آنها آموزانیم و آهسته آهسته به 6 مقام وارد نماییم چون که یک بار به 6 مقام وارد کرده نمی شود چون که شاید از سراییدن همین 6 مقام این جوانان رو افتاده می شود و واقعا شما درست قید کردید که برای یک 6 مقام سرای خوب شدن پیش از همه هوس و عشق داشتن لازم است و من هم همین گونه فکر میکنم که برای اونی که اگر یک کار رو میخوای در درجه عالی انجام بدی باید نسبت اون کار نسبت اون کسب محبت داشته باشی و حالا میخوایم که شاگرد شما با همین گونه احساس بلندی محبت نسبت 6 مقام نسبت استعدادش نسبت کسبش یک سرود دیگر برایمان اجرا کند. سرودی که حالا می سراید یعنی اشاق نام دارد من میخوام همین سرودی اشاق رو به دوستداران برنامه خاطرها پیشنهاد نموده باشم. مرحمت سرود. اسیری زلفی تو گردم کی سر به سر چین است فدایی لالی لبت می شوم که ما چین استم فریادم
من از لبانی تو دشنام آرزو دارم. شنیدم که کلام تو سخت شیرین است یارم. رقیب دوری تو گردی من مگردیدم، بیا به دوری تو گردم که مقصدم این است جانم. سرم برید و به دستم داد و گفت بیرم. ز عشق توبه نکردی، سزای تو این است. سری بریده خود را گرفتم و گفتم کسی که دل به کسی داد عاقبت این است جانم. یارم جانم، گل زی گلشنی رویت نچیدم و مردم. چرا که پنجه قصاب که سخت خونین است. تشکر به شما. سلامت باشید. این سرود یکم دیگرگونه بود، کشش‌های دیگرگونه داشت از سرودهایی که قبلا اجرا کردید، تفاوت داشت. بله، اصلا وقتی با تنبور می‌سرایید و علاقه دیگر سازها نیستند، حتما شما با تنبور یعنی هم‌آواز می‌شوید. بله. و با همین موسیقی وارد می‌شوید.
баъзан бо ҳамин тамбур пештар устодои мо месароиданд, ҳатман яъне ба ҳамин вориди мусиқӣ мешуданд ва он сухане ки мегӯянд ва он сухане ки ба мардум месароиданд ҳатман мерасид, чунки ягон сози дигар барои овоз халалдор расонда намешуд. чунки бо тамбур сароиданам яъне безарбу беҳеҷӣ бисёр мушкил аст ва бояд зарбро эҳсос кунед, бояд бо гуҷои оҳанг кашиш бояд кард, ба гуҷояш бояд тезтар гузашт ва як нозикиҳои бисёр яъне зиёд дорад. ва мо бо Суҳробҷон хелеаш кор кардем ва баъзе нозикиҳояшро фаҳм мондам ва ба ҳар ҳол дар ин саҳна сароидан ва ҳунарнамоии тариқи зинда бисёр мушкил аст. На ҳунармандоне ки имрӯз ман ҳунармандоне медонам ки бисёр шӯҳратманд ҳастанд, не ки дар ин барнома зиндасароӣ карда наметавонанд. дар ин зинда сароидан бисёр мушкил аст, чунки овоз аст. ин як овозе ки табиӣ ҳаст ва шояд инсон аст хато мекунад, баъзе нозикӣ аст, баъзе ноҷорӣ ҳаст. баъзе устодони мо ҳастанд ки ман дар мисли ҳамин кас ҷавон дар телевизионҳо баромад менамудам, ҳатман гапҳои сахт мегуфтанд. шояд бароишон ташаккури зиёд мекунам, бисёр гапҳои сахт заданд ки мо камтар виҷдонаму боз ҳам азоб дод ва ба ҷое расидем. лекин бояд ҳамин ҷавононе ки имрӯз ҳастанд бояд мо дастгирӣ кунем, суханҳои хуб гӯем. ту ҳоло ҷавон ҳастӣ, бояд беҳтарин аллакай дар ҳамин барнома баромад намудан худаш як боиси ифтихор аст. бояд мо пайваста ҳамаи ҷавононро бигзор камбудии зиёд дошта бошадам, яъне дар ҳамун баромади ӯ шояд яъне пешравӣ дида шуд, бояд ҳамун пешравиашро барои онҳо гӯем. ва ба ҳамин васила мо метавонем ки ҷавононро ба мусиқӣ мили дилашонро гарм кунем. ва воқеан таҷрибаро бояд аҳамият дод. чӣ қадар бо таҷриба бошад, ҳамон қадар иҷрои хуб мешавад, вале ин иҷро ҳам бисёр бароямон писанд омад. Саломат бошед. ҳоло як каме дигар вақт дорем ва мехостем ки дар мавриди суруди охирон бароямон бигӯед. суруде ки ҳоло Суҳробҷон месароянд, яъне дар ҳаваси рӯи ту, ғазал аз ҳилолӣ аз оҳангсозони тоҷик Шоҳназар Соҳибов, яке аз композиторони маъруфи тоҷик, ҳам дар Шашмақом ва ҳам дар сурудҳои академӣ бисёр эҷодиёти зиёд доранд ва яке аз устодоне ки дар Шашмақом хеле хизматҳои шоён карданд, Шоҳназар Соҳибов. ман мехоҳам ҳамин сурудро Суҳробҷон сароида бошам. дӯстони азиз, баъд аз шунидани ҳамин суруд мо бо шумо хайру хуш мекунем ва пеш аз оне ки бароятон хайр бигӯем, бояд як каме аз садои гуворо ва ҳамин мусиқии зебо бо ҳам ҳаловат барем. فردای قیامت نروم جانبی تو بی، در سایه سروی قدی دلجویی تو باشم. خوش آن که زبان از پای دشنام برآری، من دست برآورده دعاگویی تو باشم. من دست برآورده دعاگویی تو باشم.
نشینند رقیبان تا من نتوانم که با پهلوی تو باشم آه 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 تا من نتوانم که با پهلوی تو باشم ای شاخی گلی تازه منم بلبلین باغ مزورم مگر شیفته کوی تو باشم جانم روزی که فلک خواند مرا نام هلالی آه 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 میخواست که من مایل ابروی تو باشم میخواست که من مایلی ابروی تو باشم جانم ташаккури зиёд ба шумо. дӯстон, ёдовар мешавем ки ин шом дар барнома моро ҳамроҳӣ карданд зоюшо ҳайдаров, омӯзгор ва ҳунарманди бисёр ҳам ҳирфавии кишвар, ҳамроҳи шогирди худ суҳроб одинаев ва як гурӯҳи мутрибони чирадаст. ва ҳоло шумо барномаи хотираҳоро тамошо доштед. дӯстони азиз, фурсати фарҷом аст мо барои шумо беҳтарин хушиҳои зиндагӣ, лабханди зебо ва дилҳои пур аз муҳаббатро орзу мекунему то дидори навбатӣ. хайр.